Salam alaikum. Bonjour mes chers élèves de la deuxième année collégiale parcours international. Donc aujourd'hui on va parler des séismes. اليوم غنتكلموا على لي سيزم ولا الزلازل. الزلازل هو الدرس الثاني في الدورة الأولى تكتونية الصفائح هو الدرس الأول، الدرس الثاني هو الزلازل. دونك تكتونيك دي بلاك من بعد غيجي لي سيزم اي لو ريلاسيون افيك لا تكتونيك دي بلاك. يعني العلاقة ما بين الزلازل ولا تكتونيك دي بلاك. هذا الفيديو غادي يكون طويل شوية بحيث غادي ندير فيه الدرس كله يعني جميع المراحل. شوفوا لو بلون ديال الدرس ولا المراحل سو فورم دو بروبليماتيك ولا اشكاليات. الاشكاليه رقم واحد سي كوا ان سيزم. تو دابور خصنا نعرفوا شنو هو لو سيزم سي كوا. لا بروبليماتيك 2 كومون ميزوري ان سيزم. كيفاش نعرفوا ان سيزم؟ اون اونطوندون لي انفورماسيون دو لا تيليفزيون كتسمع في الاخبار سجلت هزه ارضيه شدتها 6.5 على سلم ريشتر. سي كوا؟ كيفاش حصلنا على هذه القيمه هذه؟ كومون اون اوبتيان سيت فالور 6.5 sur l'échelle de Richter. Et si on a l'échelle de Richter, est-ce qu'on a d'autres échelles? Sur le Richter, on a d'autres échelles. C'est ce qu'on va voir. La troisième, c'est quelle est l'importance des ondes sismiques dans la détermination de la structure interne de la Terre. أشنو هو الدور ديال الموجات الزلزالية؟ معرفة أشنو كاين في باطن الأرض. نشوفوا علاش. لقاتنا une quatrième problématique هي la relation entre les séismes et la tectonique des plaques. كاينة relation. Je vois la problématique numéro 4. Donc, 4. Quelle est, donc, quelle est la relation entre les séismes et la tectonique des Donc voilà, c'est les étapes de la leçon. On va commencer par c'est quoi un séisme? Donc une petite définition du séisme, un séisme on appelle aussi tremblement de terre. Donc ici je vais oublier de terre. Tremblement de terre est une vibration du son qui provoque des dégâts plus ou moins graves. يعني تكون جاذبة بك عليك حتى لو الصوت الأرض il vibre. C'est ça le séisme. Et cette vibration elle va provoquer des dégâts plus ou moins graves. يعني غتعطينا خسائر. إذا كانت عندي بناية ستتحطم يقدر يكون فيها شقوق، طريق مثلا تقدر تفرغ، سكة حديدية إلى آخره. غادي نشوفوا هاد لي ديغا وكيفاش كنعبروا هاد لي ديغا. بالنسبه للسيزم وماروك الزلازل اللي وقعوا في المغرب كاين الزلزال ديال اكادير 1960 1960 والزلزال ديال الحسيمه 2004. هادو دو سيزم لي بلو فور دون ليستوار دو ماروك. دونك من بعد لا ديفينيسيون ديال لو سيزم غادي نشوفوا لي كومبوزونت ديال لو سيزم المكونات ديال الزلزال. نشوفوا هذا البلوك دياغرام. نوبسيرف سو بلوك دياغرام. On voit que les roches, dans la profondeur, elles se rompent, c'est-à-dire il y a une rupture. Il y a une casse. La rupture, c'est une faille. Dans la faille, il y a libération d'énergie. Il y a le point qui est le foyer. L'énergie est libérée sous forme d'ondes sismiques. Ces ondes sismiques se propagent dans toutes les directions. Quand on se la surface, c'est elle qui va engendrer les dégâts. Le point où j'observe les plus grands dégâts, où le séisme est le plus fort, c'est-à-dire le point le plus proche du foyer, c'est l'épicentre. Donc l'épicentre, c'est un point de la surface, le foyer, c'est un point de la profondeur, de la faille. Et en s'éloignant de l'épicentre, la force du séisme devient de plus en plus moindre. يعني وحنا كنبعدوا من ليبيسونتر كتنقص القوه ولا لا مانيتود ديال الزلزال او ديال لو سيزم. اللي هي l'étape numéro comment mesurer un séisme. Pour mesurer un séisme, on a deux échelles.
On a une échelle qu'on appelle l'échelle de MSK et l'échelle de Richter. جوج لي زيشيل اللي كاينين، وحده سميتها MSK هي اللي قديمه واللي من بعد هي ريشتر اللي كتستعمل حاليا. بالنسبه ل MSK M c'est Mercalli, Spooner et Carnegie. C'est trois savants, trois sismologues هما اللي ساهموا هما اللي ساهموا في التطوير ديال هذا لاباغاي هذا باش لاباغاي ديال هذا ليشيل ديال MSK. Il analyse il donne la mesure du séisme selon les dégâts observés et les impressions des témoins. يعني باش نحطوا MSK ولا ليشيل ديال MSK كنعتمدوا على ملاحظه ديال الخسائر وكنسمعوا الشهود اللي سمعوا ولا اللي حضروا لهذاك الزلزال. نشوفوا هاد ليشيل ديال MSK. بالنسبه لليشيل ديال MSK باردون كنلاحظوا باللي il contient ولا il est composé de 12 degrés اذا 12 درجه، والدرجه ديال الزلزال ولا القوه ديال الخسائر من درجه 1 حتى لدرجه 12 فهي درجه تصاعديه، يعني كيتزادوا الخسائر من درجه واحده ولا من رتبه 1 حتى للرتبه 12 ولا الدرجه 12. المشكل ديال هاد ليشيل هادي علاش خصنا نخدموا بالريشتر وما نخدموش بالMSK؟ كنعتمدوا على لي ديغا. يعني الا كانت عندي بنايه مهدمه كليا كنقول مثلا هذه الدرجه 11، كانت عندي فقط شقوق غادي نقول هذه الدرجه 8، كان عندي فقط بعض الناس هما اللي سمعوا الزلزال غادي نقول درجه 1 ولا درجه 2. ولكن المشكل واش البنايات كلها بحال من مدينه لمدينه، من دوله لدوله، من قاره لقاره كتختلف البنايات. اذا كاين بنايات صلبه وكاين بنايات اللي هي فراجيل ولا قابله للهدم بسهوله. دونك داكشي على هو لي زامبريسيون. الا سولتي واحد الشخص ديك لامبريسيون اللي غادي يعطيك هذاك الراي ديالو حول هذاك الزلزال غادي يكون مختلف على الراي ديال واحد اخر. اذا هنا كنتكلموا على لا سوبجيكتيفيتي، يعني غياب الموضوعيه. يعني الا وقع عندي زلزال في المغرب وقلت لك مثلا الدرجه ديالو 11، الا نفس الزلزال وقع عندي مثلا في الجزائر غادي نعطيه درجه اخرى، نقول مثلا 11 ولا 12 على حسب. ولا وقع عندي في فرنسا غادي نعطيه درجه مخالفه، مع العلم انه 3 الزلازل اللي هي متشابهه. داكشي علاش خصنا واحد ليشيل اللي هي اوبجيكتيف موضوعيه. هاد ليشيل اوبجيكتيف هذه هي ليشيل دو ريشتر. ريشتر عطانا واحد ليشيل اللي كتعطينا لو دوغري او لا مانيتود ديال لو سيزم على حسب لا كونتيتي دينيرجي ليبيري، على حسب الكميه ديال الطاقه اللي كتخرج من هذاك الزلزال. دونك نشوفوا ليشيل ديال ريشتر. ليشيل ديال ريشتر كتبدا من درجه 1 وحنا غاديين لفوق، اذا فهي اون ايشيل اوفيرت يعني مفتوحه، ماشي بحال MSK عندي فقط من 1 حتى ل 12، ما كايناش شي حاجه اكثر من 12. بالنسبه لريشتر عندي من 1 للفوق. الى حد الان وصلنا 9.5. اقوى زلزال وقع في العالم هو 1960 هو الزلزال ديال الشيلي. 9.5 على سلم ريشتر هو اكثر الزلازل دمارا على مر التاريخ. كيفاش كيعتمد ريشتر باش يعطينا هاد ان شده الزلزال 12 9 ولا 5 ولا 4؟ هنا كيعتمد على لونجسترومون ديال لي سيزم، كيقوم بتسجيل ديال الزلازل. دونك enregistrer un séisme. Pour enregistrer un séisme, on utilise un sismographe. السيسموغراف هو جهاز مسجل للهزات. هذا هو الشيما سامبليفي ديال لو سيسموغراف. اذا عندنا هنا un cylindre qui tourne où il y a un papier autour de ce cylindre. عندنا هنا واحد الستيل قلم مسجل، عندنا واحد لاطاس كتشد لي هذاك القلم في البلاصه، وعندي ان صوت حامل. هذا لو سيلندر il tourne toujours à une vitesse constante، يعني كيدور ديما بواحد السرعه اللي هي ثابته. في الحاله العاديه غادي يسجل عندي واحد الخط بحال هكا، ولكن في الحاله ديال الزلزال شنو غادي يوقع؟ لو سوكل غادي يتحرك مع لي فيبراسيون دو سول. اذا هذا الستيل هذا غادي يسجل موجات غادي نسميوها موجات زلزاليه. هذه الموجات غادي تكون عندي حركات بحال هكا. هذه اللي غادي نحس عليها هنا هو اللي كيتسمى
le sismogramme. السيسموغرام هو السجل ديال الهزه، هو عباره عن موجات. وكنلقاو بلي ملي كنديرو لاناليز ديال السيسموغرام كنلقاو 3 تيب دون برينسيبالمون، كاينين 4، كاينين دي زون وحدين اخرين اللي كيهمنا في الثاني الاعداد ديال 3. عندنا لي زون بي. علاش بي؟ بروميير يعني هي اللي كتوصل الاولى. اذا لي زون بي هي لي زون بروميير، علاش كنسميوها بي بروميير. بالنسبه لي زون اللي كيجيو من بعد بي هما لي زون اس سكوند هي اللي كتجي ثاني ان سكوند ولا السيكل باللغه الانجليزيه. ثم عندنا لي زون اللي غادي يجيو من بعد هما لي زون دو سورفاس ولا كيتسموا لي زون دو لوف. لي زون ال هي هذه ولا لي زون دو لوف. كاينين لي زون دو رايلر مازال ما غاديش نشوفوهم في هذا المستوى هذا ديال الثانيه هذه. اللي غادي يهمنا بالاساس في هذا المستوى هذا هما لي زون بي ولي زون اس، هما اللي غادي نعتمدوا عليهم باش نحددوا لا ستركتور انترن دو لا تير ولا البنيه الداخليه ديال الارض. ملي كناخذوا موجه باش نقولوا ان زلزال على سلم ريشتر، زلزال على سلم ريشتر درجته مثلا 5.6، ملي جبنا هاد 5.6 غنديروا لاناليز ديال لي زوند سيسميك. اذا هنا غادي يكون عندي لاكس في لي زيكزيرسيس اللي غادي تلقاو في الفورو ديال الامتحانات، غتلقى هذا لاكس دو طون اون سكوند او لاكس دو طون. نقول مثلا هذه مثلا بدايه الزلزال مثلا 9:00، وهنا في هاد لاكس فيرتيكال غتكون عندي لومبليتود ديال اللونغ. ناخذ هذا المثال هذا اللونغ سيسميك، عندنا اللونغ هذه المسافه هذه كنسميها لومبليتود دو لونغ. الا المسجل سجل لي واحد لومبليتود اللي هي كبيره بزاف غادي تكون عندي الدرجه ديال الزلزال اكبر. كانت لومبليتود صغيره غادي نقول ان الدرجه ديال الزلزال اقل. دابا هاد الموجات الزلزاليه بي و اس مهمه جدا. علاش؟ غنعتمدوا عليها باش نحددوا لا ستركتور انترن دو لا تير. دونك نحيدو هذا. Deuxième année collège. إذا قلنا غادي نركزوا على موجات الزلزال لي زوند سيسميك. غادي نبداو بلونغ بي. لونغ بي يعني لي زوند بروميير. هادو لي سون لي بلو رابيد حيت هي الاسرع، هي اللي كتوصل اولا وهي اللي كتسجل اولا. اذا نرجعوا لهذا الشيما ديالنا هنا. هادي لونغ بي هادي لونغ اس هما اللي كيهمونا، هادي بي وهادي اس بروميير اي سكوند. اذا بي سي لا بروميير à être enregistrée, c'est la première qui arrive au sismogramme, c'est-à-dire elle est la plus rapide. Donc, les ondes P sont les plus rapides. Et elles se propagent dans les solides et les liquides. يعني الموجة P كتدوز ولا تمر من الأوساط الصلبة والأوساط السائلة. Donc, se propage. Les ondes comme la onde, elles se propagent dans les milieux solides et liquides. Voilà. Donc elles se propagent dans les milieux solides et dans les milieux liquides. C'est très important. Et نجوزو مع الموجة بي، الموجة اس. هادو هما الخاصيات اللي كتعملها ديال الموجة بي. بالنسبة للموجة اس اوند اس، اللي كيهمني في الموجة اس هو انها موان رابيد كو
colonne L, moins rapide. Et il se propage uniquement dans les solides. يعني الموجة S لا يمكنها الانتشار في الأوساط السائلة، يعني فقط السوليد. Donc, se propage uniquement. Voilà l'ahmar. Il se propage uniquement dans les milieux solides. Voilà. هذو خاصيتين. الخاصية الأولى les ondes P se propagent dans les solides et dans les liquides. Les ondes S se propagent seulement uniquement dans les solides. C'est très important et ça باش نحددوا البنية الداخلية ديال الأرض. حاجة أخرى غادي نجمع ما بين الأوند P et l'onde S. Donc P et S, leur vitesse. Donc leur vitesse augmente. La vitesse augmente avec la densité. Avec la densité des roches. يعني ملي غادي تكون هذه الموجة هذه في باطن الأرض كيكون الانتشار ديال هذه الموجة سواء بي ولا اس وقت ما كتعدي الارتفاع ديال لا دونسيتي كترتفع السرعة ديال هذه الموجات هذه. لا دونسيتي هي الكثافة. جسم صلب يعني كثيف، جسم سائل يعني كنقولوا مائع، والهواء هو الأقل كثافة. إذا عندي الهواء، الماء، ثم الجسم الصلب. ولكن حتى في الأجسام الصلبة في الصخور مثلا كاين كثافات مختلفة. Il y a différentes densités. Voilà. Donc, maintenant, ce qu'on va faire, on va dessiner ici la Terre. On va la Terre ici. Et on sait que le rayon de la Terre, il dépasse 6000 km. On a une problématique. On a un واش صخور، واش ماء، واش هواء، واش ماغما، واش سائل، واش صلب. عندنا طريقة اللي هي الطريقة ديال الفوغاج. الفوغاج يعني الحفر. Le problème de le forage, il ne dépasse pas la surface de la Terre. Le forage le plus profond doit 12 km. هذا دابا ممكن نحفروا 12 كيلومتر وبغينا نعرفوا 6300 كيلومتر. دونك سي امبوسيبل باش نوصلوا لهنا. شنو غنديروا؟ غادي نعتمدوا على لي زوند سيسميك. إذا الطريقة ديال الحفر هي الطريقة اللي هي غير صالحة، دونك غادي ناخذوا واحد الجهاز غادي نسميوه le camion sismique. Donc, camion sismique. Le camion sismique, أو ممكن نعتمدوا على التسجيل ديال الزلازل اللي هي حقيقية اللي وقعت. نشوفوا لو كاميون سيسميك. دونك لو كاميون سيسميك هو واحد لاباريل، واحد الجهاز غادي يعطينا دي زوند سيسميك ارتيفيسيال. يعني غادي يعطينا موجات زلزاليه اللي هي اصطناعيه. من بعد حنا شنو غادي نديرو؟ غادي نديرو مسجلات دي سيسموغراف. هذا نحطوه هنا مثلا سيسموغراف ici, sismographe ici, sismographe ici, sismographe ici, sismographe ici. Qu'est-ce qui va se passer? Le camion sismique, il va engendrer des ondes sismiques. Ces ondes sismiques, ils vont être réfléchies, comme ça. Ils vont être réfléchis vers les sismographes. On va interpréter le sismographe et on va obtenir la variation de la vitesse des ondes P et S à l'intérieur de la Terre. يعني غادي نقول مثلا في هذه النقطة هذه la vitesse ديال l'onde S est X. ثم غنحدد la vitesse هنا، la vitesse هنا، la vitesse هنا، la vitesse هنا، la vitesse هنا حتى نوصل لو سونتر دو لا تير. من بعد من هذاك l'analyse ديال هذيك la vitesse، si on analyse la vitesse des ondes sismiques, on va parce que on sait que la vitesse des ondes sismiques elle augmente avec la densité.
يعني وقت ما عندي اون اوت فيتاس ولا اون فيتاس اوت غنقول بلي عندي plus dense, c'est-à-dire plus solide. Il a une vitesse moins ou la moindre, une vitesse moindre ou la moindre vitesse, je vais dire que c'est liquide, donc là c'est fluide, yani densité faible. On remarque que c'est très important, c'est quoi les ondes S? Les ondes S sont des que ils se propagent uniquement dans les milieux solides. يعني تنتشر فقط في الأوساط الصلبة. يعني لا هذه التوقف ديال الموجة S غادي نقول بلي هذا الوسط سائل. بهذه الطريقة هذه غادي نقدروا أننا نحطوا البنية الداخلية ديال الكرة الأرضية. غادي نكون هذا سير النوايو interne, النوايو externe, le moto et la croûte. On va voir ça en détail. يعني شنو غنديروا؟ غادي نحاولوا نبنيو حنا هذيك البنية الداخلية ديال الكرة الأرضية. Voilà. En utilisant les ondes sismiques, on peut schématiser, on peut représenter la variation de la vitesse en mètres par seconde des ondes sismiques en fonction de la profondeur. يعني في كل عمق شحال عندي ديال la vitesse ديال les ondes P ou les ondes S. إذا هنا غتكون عندي la profondeur 0 km يعني la surface. وهنا غتكون عندي 6300 يعني le centre de la Terre. إذا غادي نرسم على الشمال يكون عندي هنا le centre de la Terre et là c'est la surface de la Terre. Tout simplement, je vais représenter ici par exemple une maison. Je vais bien l'appeler, c'est ça, le centre, le centre de la Terre. Qu'est-ce qu'on va faire maintenant? On va faire une projection de ça ici. On sait que les ondes S, elles se propagent uniquement dans les milieux solides. Et là, les ondes S, qu'est-ce qu'on fait? Il y a un arrêt brutal des ondes S, donc le milieu c'est un milieu liquide. Les voies سائل. هنا لي زوند بي كنلاحظ بلي السرعه ديالهم كتنقص تقريبا بالنصف. يعني فريمون هنا عندي سوليد وهنا ليكيد، ولكن ملي كنجي كنلاحظ بلي لا فيتاس ديال لونت بي كتزاد واحد شويه. Il y a une augmentation de la vitesse de l'onde P ici. Donc ici, le milieu il redevient solide. هنا عندي عاوتاني solide. Voilà. بهذه الطريقة هذه غادي نقول بلي هذا سي لو نوايو. إذا هنا عندي لو نوايو إكسترن وهنا لو نوايو انترن. هنا غادي يكون عندي لو مونطو. On va le diviser en 3. Donc tout ça c'est le manteau ou là un rideau. Le manteau supérieur, le manteau moyen et le manteau inférieur. اللي كيختلف هو لا دونسيتي، يعني الكثافه ديال كل واحد منهم كتختلف. وغادي نشوف هنا لا croûte terrestre et la croûte océanique. Là, la problématique idéale est l'importance des ondes sismiques dans la détermination de la structure interne de la Terre. C'est très bien. نشوفوا واحد الشيما اللي هو احسن باش يبان لكم اكثر. دونك نشوفوا هذا الشيما هذا. فوالا نشوفوا هذا الشيما هذا كيبان لنا لا variation de la vitesse des ondes sismiques en fonction de la profondeur. كنلاحظ بلي la vitesse des ondes sismiques parfois elle augmente, parfois elle diminue, parfois il y a un arrêt brusque ديال les ondes S. وهنا قدرنا اننا نحطوا la structure interne de la Terre, le noyau interne solide, le noyau externe liquide, le manteau
le manteau inférieur ou bien le manteau inférieur solide, le manteau moyen ductile et le manteau supérieur. Et la croûte. Et on a la croûte océanique et la croûte continentale. Et aussi, on a la croûte plus le manteau supérieur ou bien la partie supérieure du manteau supérieur, c'est ce qu'on appelle la lithosphère. Et les tectoniات هي اللي كتعطينا الصفائح ولا les plaques lithosphériques. J'observe également qu'il y a des discontinuités يعني انقطاعات مثلا انقطاع موهو انقطاع ليمان انقطاع جوتنبرغ. اذا هذه الانقطاعات هذه تفصل بين غلاف وغلاف اخر. اذا اللي مهم هو ان الارض تتكون من مجموعه من الاغلفه مختلفه واللي كتختلف حسب لا دونسيتي او حسب الكثافه ديالها. تري بيان. دابا وصلنا لا ديرنيير ايتاب. لا ديرنيير ايتاب اللي هي لا ريلاسيون اونتر لي سيزم اي لا تكتونيك دي بلاك. اشنو هي العلاقه ما بين لي سيزم اي لا تكتونيك دي بلاك؟ إذا كيف قلت لكم غنخلي لكم ملخص في الوصف ديال الفيديو لا ديسكريبسيون. Voilà. Donc, on va commencer pour la relation. Donc, relation entre les séismes, العلاقة بين الزلازل et la tectonique des plaques. Donc, la relation entre les séismes et la tectonique des plaques. Pour cela, on va commencer par l'observation de la répartition mondiale des séismes. التوزيع العالمي ديال الزلازل. Donc, répartition mondiale, يعني dans le monde, des séismes. Voilà, pour la répartition mondiale, on va observer une carte. C'est la carte qu'on a vue dans la tectonique des plaques. Donc, la répartition mondiale des séismes et des volcans, on observe cette carte. Les points rouges, ça représente les séismes actifs actuels. يعني الزلازل النشطة الحالية. Qu'est-ce qu'on voit? On voit que les séismes sont répartis à la surface de la Terre sous une forme régulière. يعني كنلقاو في مناطق محددة. هذه المناطق هذو on a dit déjà ça la dernière vidéo, c'est dans les limites des plaques, c'est-à-dire les frontières des plaques. Les principaux séismes dans le monde ils sont répartis dans les frontières des plaques. Et on a combien de frontières? On a principalement deux frontières. On a la troisième, mais on va pas parler de la troisième cette fois-ci, c'est les frontières convergentes. Mais on va parler des frontières divergentes, c'est-à-dire tabaoudia, et les frontières convergentes, yani taqarubia. Donc la répartition mondiale des séismes et du volcan, on a dans deux régions principaux dans le monde. Donc les zones de dorsale océanique. La zone de dorsale océanique يعني مناطق ديال تباعد او لا ديستونسيون او لا éloignement. Ou المناطق ديال les zones de subduction. Subduction يعني مناطق ديال تقارب ما بين deux plaques. هذه plaque A, هذه plaque 2. Ici c'est plaque 1, ici c'est plaque 2. Donc باش يكون عندي زلزال خص يكون عندي يا اما قوى اللي هي انضغاطيه يعني ضغط بحال لي زون دو سودكسيون. الا خديت مثلا هذه المسطره هذه الا ضغطت عليها من هذا الجانب من هذا الجانب ومن هذا الجانب كيبان ليا بلي الي الاستيك يعني كتجمع لينيرجي va collecter l'énergie. Mais si je continue à appliquer les forces, une fois elle va à un certain moment elle va subir une rupture يعني غادي يبقى واحد الكسر وفي هذا الكسر هو زلزال هو اون فاي وغيعطيني اون انرجي يعني القوى اللي هما انضغاطيه. وبالنسبه للقوى التباعديه ولا ديستونسياسيون او لا اكسبانسيون الا كنجبد هذه المسطره هذه الى الاستيك
الاول غادي تشد بحال هكا وهنا واحد اللحظه il va subir une rupture. في هذيك لا rupture في هذيك لا faille غادي تعطيني une énergie وغتعطيني un séisme. Donc on commence par dans les zones de dorsale océanique. Observons ce document. Dans ce document, qu'est-ce qu'on voit? On voit qu'au niveau de rift continental, il y a une dorsale océanique. Le rift continental, elle va devenir une dorsale océanique. Je vois qu'il y a des failles. Il y a des failles, c'est-à-dire on a qu'à faire. Les failles جايين من la force de distanciation ديال التباعد وفي هاد les failles هادو غادي نلقى des séismes. غير هو هاد les séismes on ne va pas les sentir ما كنحسوش بهم parce que ce sont des séismes sous-marins ولا des séismes dans la mer ولا dans l'océan. ما كنحسوش بهم حيت كيكونوا وسط المحيط. كنحسوا بهم فقط في الاتجاه ديال التسونامي غادي نشوفوا التسونامي من بعد. بالنسبه لي séismes اللي كنشوفوا حنا هما les séismes de zone de subduction. هما اللي قراب لو كونتينون. نشوفوا هذا لو دوكومون qui représente une zone de subduction. À droite, vous avez la plaque sud-américaine et à gauche, vous avez la plaque de Nazca. Entre les deux, il y a une subduction, c'est-à-dire un enfoncement de la plaque de Nazca sous la plaque de l'Amérique du Sud. Et ces forces de compression, ou bien ces forces compressives, elles vont engendrer des séismes. Et d'ailleurs, la région de l'Amérique latine, elle est connue par une activité sismique très importante parce que c'est une zone de limite, bien de frontière entre deux plaques, c'est-à-dire qu'il y a des forces compressives qui vont générer des failles et ces failles vont nous donner des séismes et une énergie. Voilà. Les séismes, principalement, qui ont les zones dorsales et les zones de subduction. Voilà, c'est le séisme. بدينا une définition la mesure كيفاش نحددوا القوه الاهميه ديال الموجات الزلزاليه وسالينا بلا relation entre les séismes et la tectonique des plaques. Donc la relation le bilan de la relation c'est que les séismes ils sont causés par la tectonique des plaques. Donc la tectonique des plaques هي السبب في الحدوث ديال الزلازل. Donc merci pour votre attention. N'oubliez pas de laisser un like pour la vidéo et vos commentaires et de s'abonner à la chaîne. Merci et à très bientôt.